ہن تاں معصوم ٻال، بابا کول نہیں، ماں دور ہے، وطن پرایا ہے، دشمن لوگ ہیں۔ اے آہدا چھوٹے ٻال نوں آہدا، جلدی کر چولا لہا۔ کیا آہدا؟ بولو یار۔ آہدا چولا لہا، جݙاں چولا لہاوݨ دا آکھیا ہے، اے مسلماناں، اللہ ڄاݨے میں کیویں پڑھساں، تساں کیویں سݨسو۔ میں سیدہ بڑے ادب دے نال پڑھاندا ہاں۔ ویکھ کے آہدا ہے چولا لہا۔ جݙاں چولا لہاوݨ دا آکھیا ہے، نکا بھرا وݙے دے پاسے ویکھ کے آہدا، ویرݨ توں تاں ڄاݨدا ہیں، پویندی اماں ہئی، لہیندی اماں ہئی۔ میکوں چولا لہاوݨ دا ݙا نہیں آندا۔ اس لعین ظلم شروع کر ݙتا، آہدا چولا لہا۔ وݙے بھرا دے پاسے ویکھ کے آہدا، ویر، تیں تاں آکھیا میں اماں ملیساں، اے تاں قتل پیا کریندا ہے۔ اس ویلے وݙا بھرا متھا چم کے آہدا ہے، جے اے آہدا ہئی تاں لاہ چا چولا، او راہ ویکھ نہیں سڄݨاں دا، اساں ماں کوں ہݨ نہیں مل سڳدے، نہیں ماں محمد جی۔ بسم اللہ، بسم اللہ۔ حوصلے نال بھائی جان، میں سیدہ اللہ دا واسطہ پیا ݙینا، جناب صاحب مڑا کدے ہتھ نہ جوڑے۔ میں سیدہ حکم کرے، میں کوئی تھکدا پیا۔ سادات دے غم میں جݙاں چھوٹے بھرا نوں اس آکھیا چولا لہا، وݙے دو ویکھ کے آہدا، ویر لہاوݨ دا ݙا نہیں آندا۔ وݙا بھرا ویکھ کے آہدا، جے آہدا ہئی تاں لاہ چا چولا، راہ ویکھ نہیں سڄݨاں دا، اساں ماں کوں ہݨ نہیں مل سڳدے، نہیں ماں محمد نوں۔ واہ، مرحبا، مرحبا۔ واہ بھائی واہ، اللہ حسین دے غم تہاݙے واسطے ذریعہ نجات بݨاوے۔ میں بسم اللہ، میں وت پڑھدا بھائی جان، میں وت پڑھدا۔ جے اے آہدا ہئی تاں لاہ چا چولا، تے راہ ویکھ نہیں سڄݨاں دا، اساں ماں کوں ہݨ نہیں مل سڳدے، نہیں ماں محمد نوں۔ اوئے مسلمانو، نکے بھرا دا وݙے چولا لہایا ہے، وݙا آپ لہیندا کھڑا ہے چولے لہا کے۔ اس دوزانوں بٹھایا ہے، تلوار چائی ہے، جݙاں تلوار چائی ہے، وݙے پتر مسلم دے نوں کئی ڳالھ یاد آ ڳئی ہے۔ ایویں ماں دے پتن والے پاسے منہ کر کے آہدا ہے، نت ماݨ کریندی ہاویں اماں، ساݙے سامݨے پیکے گھر دا، میرے ویر عباس دی تیغ کولوں، ہے شام تے کوفہ ݙردا۔ میں بسم اللہ، بسم اللہ، واسطہ نہ ݙتا کرو یار، واسطہ نہ ݙتا کرو۔ تلوار بلند کیتی ہے، وݙا بھرا ماں دے وطن والے پاسے منہ کر کے آہدا، نت ماݨ کریندی ہاویں اماں، ساݙے سامݨے پیکے گھر دا، میرے ویر عباس دی تیغ کولوں ہے شام تے کوفہ ݙردا۔ اس تلوار ماری ہے، ٻالاں دا سر جدا کیتا ہے، لاشاں دریا دے حوالے کیتن۔ ہر لاش پاݨی جیڑھی پاسے پیا ویندا اس پاسے لڑھدی ہے، سید ٻئے پاسے لڑھ پئن۔ کجھ سفر کیتا ہے، ابراہیم نامی شخص صاحب کتاب لکھدا ہے، دریا دی مݨ تے کھڑوتا، اس لاشاں نپیاں، لاشاں ٻاہر لے آندیاں۔ جݙاں لاشاں ٻاہر لے آندیاں، دستار پاڑ کے ݙو کفن ݙتے نکے نکیاں ٻالاں کوں۔ جݙاں قبر بݨائی ہے، قبر دے وچ سوال ہݨ بھائی میں ویکھساں کیڑھا بندہ پتھر دا دل لائی کے ٻیٹھا ہے، کہیں دا گوشت دا لوتھڑا ہے۔ پوری توجہ کریا ہے، ݙو قبراں دے وچ ٻالاں نوں سمایا ہے۔ جݙاں ڳل تے نگاہ ڳئی ہے تاں سر تاں ہن کوئی نہ، شناخت کائی نہیں، پہچان کائی نہیں۔ آسمان دے پاسے ویکھ کے آہدا ہے، میرا اللہ، شالا اینج بے وارث ہی کوئی نہ ہووے۔ بے وارث دا نام آیا ہے۔ غیب وچوں آواز آئی ہے، ابراہیم، پراں منہ چا کر، پچھوں رسول ہی آ ڳیا ہے، بتول ہی آ ڳیا۔ سبحان اللہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ پچھوں رسول آ ڳیا ای، بتول آ ڳئی۔ اے مسلمانو، ݙاڈھا دین اوکھا بچایا حسین، ݙاڈھا اوکھا بچایا۔ شہادت ہو ڳئی۔ آخری دو جملے، حسین دا آخری سجدہ میں پڑھنا۔ تھکا ٻیٹھا ہے، لاشاں چا چا کے تھکا ٻیٹھا ہے۔ پوری توجہ، جس ویلے تھکا ٻیٹھا، سبح القدوس دی تسبیح کریندا ٻیٹھا۔ انہاں آکھیا ونڄ حسین نوں شہید کریے، لاشاں چا چا کے تھکا ٻیٹھا۔ جلدی شہید چا کرو، انعام گھنݨے۔ تے سپاہیاں دا ہک دستہ ہالا بݨا کے آئے، ہک آہدا جلدی وار کرو، اللہ اکبر آکھے اٹھے حسین۔ علی دا خون ہے، تلوار جو ماری ہے نا، تو 9 میل منزل نخالہ تائیں یزیدی ݙسدا کوئی۔ پچھے کھڑ کے حسین فرمیندے، کھڑو کے لڑو، میݙے تھوڑے نقصان۔ میݙے اکبر دے قاتل ہو، میݙے عون محمد دے، میݙے غازی عباس دے۔ ایویں حسین حملہ جو کیتا نا، تے کنڈ تے ہک ہتھ آیا، نالے آواز آئی ہے، حسین بس کر، نماز دا ویلا ہے۔ ہتھ مدینے والے محمد دا۔ حسین تیراں دا مصلیٰ وچھایا، بھائی پوری توجہ۔ حسین دی نکی دھی بی بی سکینہ پاک آ ڳئی۔ ایویں بابے دے کول آئی، حسین تیراں دے مصلے تے آیا۔ ہݨ بھائی توجہ کرے، میں چھوٹا اشارہ کرنا، چھوٹا جیہا، سمجھ ویسو۔ ایویں بابے دے سینے نال لڳی ہے حسین دی دھی۔ دعا منگی کرو، اوکھے ویلے شالا دھیاں کول رہو۔ اے حسین دی او دھی ہے، جے تائیں حسین سینے تے نہ سمیندے، اس بی بی نوں نندر نہیں آندا۔ حسین نوں سکون نہیں آندا۔ کول کھڑی ہے، ادھوں آیا شمر لئی۔ حسین شمر دو ݙٹھا ہے، وت دھی دے رخساراں دو ݙٹھا۔ فرمیندن، ٻچڑا، ول ول، میرا وعدہ آ ڳیا۔ اے مسلمانو، سکینہ پاک ٹری، حسین پیشانی سجدے وچ رکھی ہے۔ سکینہ پاک ٹر پئی ہے خیمیاں دے پاسے۔ جݙاں ٹری ہے، ست قدماں تے ڳئی ہے، شمر پہلا وار کیتا ہے، حسین دی آواز آئی ہے، سبحان ربی الاعلیٰ۔ اس ݙوجھا وار کیتا ہے، اللہ دی قسم ہے، جیویں جو دھی ویندی پئی ہے، ایویں خیمیاں دے پاسے ویکھ کے آہدی ہے، میرا چاچا غازی ہوندا، میرا ویر اکبر ہوندا، میرے عون و محمد ہوندے، بابا کلھا نہ مریوے ہا۔ اس تریجھا وار کیتا ہے، وار کریندا ہے، وت زمین تے ٻاہر آندا ہے، وت دھی جیڑھے ویلے تھوڑی جہی ٹردی ہے، وت وار کریندا ہے، جیڑھے ویلے دھی پراں منہ کریندی ہے، ٻہہ ویندا ہے، جیڑھے ویلے دھی پچھاں ݙیہدی ہے، اس ویلے وت وار کریندا ہے۔ حسین دے لب ہلݨ لڳ ڳئے، آواز پئی آندی ہے، کیا آواز پئی آندی ہے، تیرا خنجر چلیندیاں ہتھ کیوں کمبدا ہے؟ میرا کوݨ ݙٹھا ہے، گھبرا نہیں، جئیں روکݨا ہا او سم ڳئے، موجود عباس بھرا نہیں۔ تے ہک پتر سجاد بچائی ٻیٹھا، بیمار تے ظلم روا نہیں۔ کر حوصلے نال شہید میکوں، ٻاہر آوݨا عون دی ماں۔ اے خنجر دے وار پیا کریندا ہے۔ مختصر کراں، اس خنجر دے وار کیتا ہے، حسین دا سر جدا کیتا ہے۔ اے سر جدا کیتا ہے، سر جدا کرݨ توں پہلے جݙاں اے سر جدا کر کے رکھیا ہے، اس ویلے بی بی سکینہ دے پاسے ویکھ کے آہدا، سݙ غازی کوں، کتھے غازی آئی؟ میں حسین کوں شہید کر چھوڑیا ہے۔ اس ویلے بی بی سکینہ پاک دوڑ کے غازی دی لاش کول آ ڳئی ہے۔ لاش نوں ہلاوا ݙے کے آہدی ہے، ٻیٹھا ساہیاں کڈھ کڈھ، ہائے او قتال کریندا ہے میرے پیو کوں شمر کمینہ، ہر ضرب تے تیرا، ہائے او ناں چیندا ہے عصمت دا پاک نگینہ۔ اے مسلمانو، سر جدا کیتا ہے۔ اور ایک حضور میں اشارہ کرنا ہے۔ میں دعا منگدا رہنا، انشاءاللہ میری زبان دی کوئی لفظ نہ نکلے جو کسے دا دل دکھے یا سادات دا دل دکھے۔ ایویں سر پیا ہوئے خاک کربلا تے۔ اپݨے ایمان نال ݙسو، کوئی سر چاوݨا ہووے، کہیں دا ہووے، ہک ہتھ نال چویندا یا ݙو ہتھ نال چویندا؟ ٻولو۔ ادب نال جو چاوݨ ہووے تاں وت۔ اللہ تہاݙی زندگی دراز کرے، اللہ تہاݙے ٻچیاں دے ݙوہاں ہتھاں نال چویندا۔ اے کیݙے ظالم آئے، دھی ویندی پئی، اس ݙوہاں ہتھاں نال نہیں چا۔ تے سر نوں اگر ہک ہتھ نال چاوݨ ہووے تاں کتھوں نہ پیندا۔ امید کرینداں سمجھ ڳئے ہوسو۔ اس حسین دا سر چاوݨ لڳا ہے، حسین دیاں زلفاں تے ہتھ رکھیا ہے۔ اے مسلمانو، اتنی ڳالھ ہی ٻہوں ہے، جیویں اس ہتھ چایا ہے، سر نال چلی ڳئے، اے سر چا کے ٹر پیا ہے۔ اس ویلے دھی ویندی پئی ہئی، رو کے پئی آہدی اے، ظالما ہتھ کڈھ میݙے پیو دیاں زلفاں چوں، باشندہ قوم جفا دا کڈھ خالی وے، کیونکہ پیو میݙے دی نہ دے تکلیف زیادہ۔ اللہ میری حاضری اپݨی بارگاہ اچ قبول و منظور فرماوے۔ اللہ پاک ذکر دا صدقہ ساریاں دا اس پاک مقام تے آوݨا عبادت شمار فرماون۔ والسلام وما علی الا البلاغ۔